چاروکاں، مئے مرچی گوں واجہ راشد حسن صاحب ءَ انٹرویو ما کنگا ایں اور انٹرویو مئے مول مراد مقصد اش ایں کہ راشد صاحب کہ بلاہیں ازمکارے مئے علاقہ ءِ، تو آئی کرا بلاہیں کساسے ءَ تجربہ استیں اور بازیں چیزانی بارہ ءَ زانت۔ تو ما لوٹیں آ چیزا کہ راشد صاحب کرا کہ ہرچی استاں، ما آیاں چہ فائدہ چست بکنیں اور شمارا ہم سرپدی بدیں کہ چی چی آئی توکا استیں۔ تو انشاءاللہ شما بازیں چیزے انٹرویو چی گندے کہ آ تنیگتا تک میڈیا دیما نیاتکگاں اور آ شمئے دیما نیاتکگاں۔ تو ما وش اتکیں راشد صاحب ترا کہ مئے توجیل چینل کہ استیں اشی توکا تو اتکے مارا وقت دا، وتی قیمتی وقت دا۔ تو اولی سوال گوں تو ایشیں جست کہ تو اے انڈسٹری، فلم انڈسٹری بلوچی استیں کہ آ سک مزن تو نہیں، من ردومی حسابا جیسا کہ ایدگہ فلمانی انڈسٹری آں، تو ایشی توکا تو چی دیست شروعات کہ تو اے سجیں کیریئر کہ است تو ہمیشی وتی مطلب وقت دا تو وشترین کار تو ہمیں کو وقت دیا گا ایشی؟ فلم انڈسٹری ایشیں کہ آ ٹیمبا کہ ما بندات کتا، آ ٹیمبا کہ استیں تو بسمجھ کہ نہ بوگ ءِ برابر بوتگ۔ انو الحمدللہ کہ استیں سنگت فیلڈ ءَ کاراں ہم سک باز دیمروی بوتگ، مردماں باز کارے کتگ، انگو کار جاری ایں، کار کنگا ہم۔ بلے آ دور ءَ کہ ما بندات کتگ، انچیں دورے کہ آ ٹیمبا وی ایچ ایس ءِ دور ما گوشت کنیں۔ و ما وتی بندات ءَ پیسرا کہ استیں تھیٹر ءِ توکا کار کتگ، اسکول ءِ پروگرام بوتگاں، یا دگہ مارا دگہ یک دو سے سنگت بوتگاں، مسعود صابر چو کہ مئے ہما ٹیم ءِ سکی نزیکی کلوزیں سنگتی ءَ، ہما ٹیم ءَ اسلم بوتہ، نظر آباد سے، اے دگہ سنگت بوتگاں کہ ایشان اے چیز ءِ حب بوتہ، شوق بوتہ۔ ہمیشانی کہ استیں سکین ءِ پدا ما اے کار اسٹارٹ کتہ۔ بندات ءَ ما تھیٹر کتہ، عید بوتگاں، عیدانی شپا کسے تھیٹر کتہ، مردماں چارتگاں، مارا دلبڈی داتہ۔ وہدے کہ ہمے تھیٹر ءِ ہر چیزے کہ ریکارڈ بوتگاں، پدا کہ مردماں چارتگاں، گڑا آ مردماں مارا ہمے مشورہ دات کہ شما پرچا کسے ہمیشاں کسے فلمی دروشما نہ بنائینے۔ گڑا ہما دور ءَ منا یاد ایں مسعود صابر ءَ کیمرہ لوٹائینتگا، آ چہ ما چہ سینئر ایں۔ صحیح۔ آئی ءَ مارا ہمے گوشت کہ بیا ما شما کسے یک فلمے بنائینیں۔ فلم ءَ مئے کرا اے وڑیں تجربہ یو نیست فلم ءِ، ما گو خیر ٹھیک ایں۔ گڑا اولی پرا کہ استیں ما ہمیشی دنیا نام سر یک پارٹ وائز فلمے بنائیں۔ ایشی توکا کہ استیں یا خاکہ، خاکہ پشت گانا ہے، یا خاکہ، خاکہ پشت گانا ہے۔ بنت وقتی کہ ریلیز بو، سک باز یعنی مارا حوصلہ رسے۔ آ سلسلہ کہ سر مرچی جاری۔ بچار یک فلمے کہ بنے، لہتے پروسیس آنی توکا گوزی، لہتے مرحلہ آنی توکا گوزی۔ اے کٹ کٹ کہ تو گوشگا ئے، اے فلم یک حصہ ای۔ نی گپ اشی فلم کہ بنی، ابری کسے تو یہ اسٹوری اچھی بعد آئی لوکیشن اچھی نے، یہ کسے ایکٹراں سلیکٹ کنے، او ای مرحلہ اندرو۔ ہمیں ٹیم بعد کہ شوٹنگ بی، شوٹنگ تو ہما چیز کہ کٹ گوشنتی، ہما مطلب دوست نبو ڈائریکٹر، یک ٹکری ایکٹر مثال با شریں ہما وتی کسے چیز دات نہ کو۔ ڈائریکٹر دوست نہ بو، گڑا آ کٹ گوشی۔ وتی کٹ گوشی، گڑا ایشرا رد کنگ بی، غلط، مطلب ایشرا نہیں۔ ہمے ٹکرا را پدا زورگ بی۔ نو اے آ مردم کہ شوٹنگ ءَ گون یا آ نیشتی فلم ءَ چارتا، پدا شوٹنگ ءَ گون یا بور بی باز جاگہ۔ اچھا رے، اے چے مصیبت ہے؟ بار بار کٹ، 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 کٹ تک اے پوری روچ رو باز انچے ٹیم بی کہ لہتے انچے سین با کہ تے کسے انٹرنیشنلی باز فلم تو بچا انڈین فلم دگہ جاگہ ما ہمے بیک گراؤنڈ سین کہ چارتے ہیں فلمانی، و مردم بیزاری بی کہ یک ٹکری واسطہ چچو رندا تو بزوری۔ مطلب ریٹیک بکن۔ ریٹیک، او، ریٹیک ای فلم حصہ ای باں۔ بلے ایڈیٹر چی رند کستے ایشانا در کنگ بی، رد کنگ بی۔ صحیح۔